چلو۔ السلام علیکم بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہیوے؟ اساں ٻیٹھے ہاسے مظفر ڳڑھ، سویرے نکھتے ایویں کم کار ہا کوئی، ملک کامران جاڑ دے کٹھے چڑھے ڳئے۔ اتھائیں ٻیٹھے ہاسے تے فضل عباس جعفری دی کال آئی ہے۔ ہاں جی، کتھاں ہیوے؟ میں آکھیا بابا میں تاں ودا مظفر ڳڑھ والے پاسے۔ انہیں آکھیا سئیں اڄ تہاݙا انتظار تھیندا پئے، آؤ تے اساں اپݨے چینل واسطے ہک ویڈیو بݨاوݨی ہے۔ او ویڈیو بݨیندے ہیں تے گپ شپ کریندے ہیں تے چاہ پیندے ہیں۔ میں آکھیا سئیں حاضر۔ میں اتھاؤں نکھتا سئیں آل فرید دی کنڈ اچ۔ آل فرید دی کنڈ اچ ٻیٹھا، او اینجھی مہربانی کیتی، او اڳے او چوک قریشی بریک مریندن، اڄ چوک قریشی اوں بریک نہیں ماری، پتہ نہیں فضل عباس اوندے بھاویں فون کیتی کھڑا۔ او سدھا چوک، سمینے چوک، سمینے چوک کنے ولا رکشہ گھدے سے، رکشہ گھن تے اساں ڈاٹ تے، ڈاٹ تے اساں انہاں نال رابطہ کیتے، کتھاں ہو؟ انہیں آکھیا اساں آئے ٻیٹھے ہیں اتھائیں بائی پاس دے اتے۔ میں آکھیا 15 منٹ انتظار کرو، انہیں 15 منٹ دا انتظار کیتا سی، میں اتھائیں آ ڳیا، انہاں دی زیارت تھی پئی ہے۔ کہ تھوڑا کل دا حال ݙیواں۔ ہک پیو جیڑھا چرس پیندا ہا، نشئی، او کل ٻال ہن اوندے ترے، ایہو جیہے ایویں معصوم، او میرے کول ویڈیو وی ہے، لیکن او ویڈیو لاوݨ میرا دل نہیں گوارا کریندا پیا۔ انہیں آکھیا بابا اساں سکول نسے ویندے، مدرسے نسے ویندے، مولوی صاحب ظلم کریندے، استاد کٹیندے، میری توں مہربانی کر ساکوں ٻئے پاسے سٹ۔ اوں سئیں اوں کنے کوں پہلے اتھاں کٹے، اتھوں کٹ کے سدھا چاہیے تیتری والے موڑ چوک دے اتے۔ او چوک دے ایں پاسوں اوندے نانے دا ہے ہوٹل۔ او نانا ہی ماما ہی کھڑا ہوندے سامݨے کٹیا سی۔ کٹݨ دے بعد انہیں ترنائے دے کن چا پکڑوائن سی، کن پکڑوا کے اتے سلھی رکھ ݙتن سی۔ تساں انسانیت کوں ݙکھائے، پیو پتر نال کیا ظلم پیا کریندے۔ اچھا، صرف اے تے ہی نہیں، ولا ہک ایہو جیڑھا پتھر لاتھا، او چا کے مریندا پیا، مریندا پیا تے نال والے دکاندار سارے کٹھے تھی کے انہیں پکڑے، بندے دا پتر بݨ، انسان بݨ، کوئی عقل والا کم کر۔ او آکھیا سی میری مرضی، اے میرے پتر ہن، میں انہیں کوں ماراں یا انہیں کوں چھوڑ ݙیواں۔ لیکن ولا سارے مسلمان ہن، احساس اڄاں وی زندہ ہے، اللہ دی مہربانی ہے۔ انہیں سارے اونکوں پکڑ گھدے، میں وی اتھاں ہی آ ڳیا۔ میں او ویڈیو وی بݨائی ہے، اوں ٻال the video record وی گھدے میں۔ او جیلے روندے کھڑے ہن تاں ایویں پرنالے ہن انہاں دے جو۔ اتھاں اتھاں ٻالیں کوں زخم وی ہن، معصوم ٻال ہن۔ میں ولا ویڈیو بݨا کے میں جیلے او ݙٹھے نا میرا کیمرہ، او ایویں ڳئے جیویں کاں گلولی کنے بھڄدے۔ دھرک ڳئے۔ میں ول انہیں کوں آکھیا بھئی تیکوں اے احساس کائنی میرے اپݨے ٻالیں کوں کٹیندا پئیں توں۔ اے ویڈیو لاواں، میرے کولوں ہے پیا ثبوت ہے، لیکن میرا دل نہیں چاہندا بھئی ایہو جی میں ویڈیو لاواں۔ ایہے او پیو ہوندن جیڑھے اے چلو چوک اچ اوں اے کم کیتے نا سئیں، جیڑھلے او اگر کہیں کلھے کمرے اچ یا کلھے گھر اچ ہووے نا، اوندی درندگی، اوندی حیوانیت اتنا جوش اچ ہووے ہا، ہیں موقع دے اتے ٻچیں کوں پیو قتل کر ݙیندن۔ او مین وجہ کیا ہے؟ مین وجہ اوندا نشہ ہا۔ او نشہ اوندا پورا نہ تھیندا ودا، ودا ہی موٹر سائیکل رکشے دے اتے ہا۔ ایں کیفیت دے جیلے معاشرہ آندے، اوں معاشرے دے پچھوں ریاست دیاں غلط کاریاں ہوندن، غلط پالیسیاں ہوندن، مہنگائی ہوندی ہے، لا علمی اور جہالت ہوندی ہے، جیندی وجہ توں ایہو جئے ٻہوں سارے حادثات تھی ویندن۔ ہیندے نال ہک کل حادثہ تھئے ساݙا، ترے گیس والے جیڑھے کیپسول ہوندن، انہیں کوں بھا لڳ ڳئی شنواری پمپ دے اتے، جیندے وچوں ہک تاں مکمل سڑ ڳئے، ݙوجھا اڄ وی لاتھن تھئے، ݙو لاتھن تھئے۔ لیکن اے ݙیکھو، ساݙے کول اتنا کوئی جدید ٹیکنالوجی کائنی جو اساں انہیں کوں جلدی چا گھنوں، اوں جاہ کوں باحفاظت بݨاؤں۔ روڈ اڄ وی کوٹ چھٹے کنے وی بند ہے، تے پر او بھئی کنے، ڄامپور اور کوٹ چھٹے دی جیڑھی سرحد ہے، اتھے ہی بند ہے۔ او ہنیں دے ݙر کنے متاں اے پھٹ پوون۔ اے حالت ہے ساݙا۔ سارے دوست دعا کرو جو ساݙا معاشرہ، ساݙا وسیب، ساݙا ملک ترقی کرے۔ اے سارے یار سارے کھڑن تے ہݨ اے کھلسن، کیوں جو کھلݨا چاہیدا ہے۔ مایوسی گناہ ہے۔ ساکوں امید ہے جو ساݙا اے معاشرہ بدلسی، ساݙے اے لہجے، ساݙی اے زبان، ساݙی اے ثقافت، ساݙا اے ملک اے ترقی کریسی۔ ایویں نا مارکا؟ پاکستان زندہ باد۔